واہ جی واہ، کیا بات ہے۔ ہائے ہائے ہائے۔ صبح صبح نا ٹائم ہے، سواریاں آلیاں گڈیاں ماشاءاللہ تکو ٹپ ٹپ جانیاں۔ یہ پتہ کیا ہے، گورے آنے ہونے نا۔ 65 نی جنگ لڑی تے گئے سو، ہیں؟ تے اتھا جانے ہونے سے، جانے پر بلور کھینے ہونے سے۔ صحیح ہے۔ اتھا پھر پھر کرنیاں گوریاں، نویاں نویاں۔ او شیخ رشید آنا ہونا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا ہے سارے ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں تساں نا میزبان وقار احمد، تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبس۔ اچھا ویورز، اج بہت زیادہ دھند ہے، رات نا وی یہ حساب ہے، دھند نی وجہ توں دھپ وی نہیں نکلنی اور سردی نی شدت وچ کمی وی نہیں ہونی۔ تے ہن اساں اٹھے ہاں، ناشتہ کرساں، لیکن اس تو پہلے جساں ککڑی نا انڈا تکنے واسطے کہ ساڑی ککڑی انڈا دتا یا کونی۔ ککڑی کی یقین کرو، اک دیہاڑے دانے نہیں پائے نا، اس دو دیہاڑے ہوئی گئے، انڈا ہی کونی دتا۔ تے اج جلنے آں، تکنے آں کہ میڈم انڈا دتا سی کونی۔ تکو ساڑی ککڑی نا سپیشل روم۔ اٹھ وی۔ ماڑے فونے نا چک مارسی، پکی ہے۔ مکی چک مارسی۔ بہتر ہے انڈا نہ چاں۔ اور بچے کرکٹ وی کھیڈنے ہونے۔ انہاں کدی بانے بال لیتے ہوئے۔ اک تاں پلاسٹک والا بال ہے، اک بال ہے ٹینس نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ کہ امرود وی سارے بالکل ہی تیار ہوئے ہوئے، پیلے زرد۔ تے لانے انہاں کی۔ واہ جی واہ، کیا بات ہے، زبردست۔ چل بھائی اشر ہوئے، زندہ باد۔ ہائے ہائے ہائے۔ ہیں؟ لیما کی بال، لیما کی۔ ہیں؟ چلا بینے۔ کیاں؟ یہ کنڈے لگسن نا۔ یہ ہتھا چ زخم ہوئی جاسی۔ بالکل جی، سکول نی ٹائمنگ ہے 8 بجے۔ 8 بجے سکول لگنا، چھٹی ٹائم 1 بجے تے 50 منٹاں پر۔ تے پلے گروپ چھٹی 12 بجے، تے بریک 10:30۔ تے ویورز ہن دکان والے پاسے۔ سردی ہونی، اکھ وی نہیں کھلنی، جس وجہ تو بہت لیٹ ہو جانے۔ اور امی ابا ہون نا، پھر جگائی اوڑنے۔ ہن او انگلینڈ گئے وے، تے جس وجہ تو جگانے والا کوئی بھی کونی۔ تے اکھاں ساریاں بھی بہلی بہلیاں نہیں کھلنیاں۔ بالکل جی، یہ سارا آیا بونا بازار۔ صبح صبح نا ٹائم ہے، سواریاں آلیاں گڈیاں ماشاءاللہ تکو ٹپ ٹپ جانیاں۔ اے دھواں وی تکی نو کتنا بے سورا مارنیاں۔ یہ کھانے پینے نی جگہ ہے، لیکن مارا بند ہے۔ بس اساں موجود ہاں ہن اپنی دکان پر۔ ہر بندہ انگلینڈ جانا، انگلینڈ رہنا، ہر بندے نے خیالات، سوچ بکھو بکھ ہونی ہے۔ اتھے نے لوگاں نے بارے چ، اتھے نے زندگی نے بارے چ، اتھے نے لوگاں نے بارے چ، اتھے نی زندگی نے بارے چ۔ ضروری نہیں ہونا کہ بندہ کسے نال پلیا بڑھیا ہوئے تے انسانی دوستی ہونی، اس نال بیسٹ فرینڈ ہوئی جانے، نہ۔ یقین کرو، می زیادہ تر دلی طور پر جڑے دوست پسند ہیں نا، زیادہ سارے ہی پسند ہیں نا، لیکن بڑے بندے زیادہ، بڑی عمرہ نے بندے زیادہ پسند ہیں۔ اس نی وجہ یہ ہونی کہ بالکل مفادات، لالچ تو پاک ہونے، گل کرسن نیچرل تے نیوٹرل۔ نہیں تکن لگے تساں کی اچھی لگسی یا بری لگسی، اور بندہ ہونا بھی چنگا ہوا ہے، ٹرسٹیبل بھی ہوا ہونا، جڑا تساں کی کسے بھی موقع پر ریگریٹ نہیں کران لگا، نہ ہی دھوکا دین لگا۔ تے اس حوالے نال اج ساڑے نال انکل آئے وے، انہاں پچھنے آں انگلینڈ نی زندگی تے پاکستان نی زندگی بارے چ۔ السلام علیکم انکل۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بچاؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ نے شکر۔ تساں سناؤ، سب خیر خیریت ہے؟ اللہ کا کرم ہے، سب ٹھیک ٹھاک ہے۔ یقین کرو، مکی فخر ہونا جے بڑی عمرہ نے جڑے ماڑے دوست ہیں نا، جی، جی۔ انہاں پر میں یقین کرو پراؤڈ کرنا آں۔ جی، جی، جی۔ اے پتہ کیا ہے، گورے آخنے ہونے، اولڈ از گولڈ۔ اولڈ از گولڈ۔ ویری گڈ۔ پرانی چیز، کوئی بھی چیز ہے نا پرانی، او اس نی ہسٹری ہونی۔ زبردست۔ لیکن تے اے بات ہے کہ پرانے بندے جڑے او ماحول وچ پلے، جوان ہوئے، او گلاں انہاں کی یاد ہیاں۔ تساں ہن جوان ہوئے ہو اس ماحول وچ، تساں کی اے گلاں یاد رہسن۔ اس طرح ہی ہے۔ ہے کہ نہیں؟ تے اساں کی پرانیاں گلاں یاد ہیاں۔ اساں او ماحول لوڑنے آں، او ماحول رہیا کونی، او تبدیلی آئی گئی۔ دلیجاں ختم ہوئی گئیاں، گارے آلے مکان ختم ہوئی گئے، تے کوٹھیاں تے بنگلے تیار ہوئی گئے۔ بندے ہوئی گئے، مطلب، اخلاقیات تے تھیا ہی کونی۔ اخلاقیات۔ پڑوسی کی، سب سے پہلے اساں پڑوسی کی تنگ کر رہے ہاں، اس تو بعد راہ تنگ کر رہے ہاں، اس تو بعد کسے نے پانی جانا ہوئے، بند کری۔ پانی ادھر کی اچھنا، اوہو۔ او پانی بند کر رہے ہاں۔ اور پتہ کیا ہے؟ اصل، ہن میں کیا آخاں، کم تعلیم۔ چاچا، اس نی اک وجہ نے نا۔ جی، جی۔ اس نی وجہ ہے کہ جسلے غربت سی نا، جی، جی۔ اس ویلے لوگاں کی پئی سی پیٹے نی۔ تے ہن لوگاں کول آئی گیا انگلینڈ نا کوئین آلا پیسہ۔ پیسہ۔ تے لوگ بھرا بھرو کی وی تنگ کرنا نے۔ تنگ کرنا، تنگ کرنا۔ تنگ کرنا۔ اج کل کیا حال ہے، بھرا بھرو، ماں پیو، پتر پیو، پھرنے پے پیسے پچھے۔ اتنا مطلب ہے کہ دور اچھی گیا کہ پتر پیو نال پھرنا پیا کہ میکی دے، دوا آخنا میکی دے۔ تے پیورے جڑے او پھس گئے پچکارے چ۔ قیامت نی نشانیاں۔ چاچا، اے گل سالو، کتنا عرصہ ہو گیا انگلینڈ گیا واں؟ انگلینڈ گیا میں، میں گیا سو 66 وچ۔ ماشاءاللہ۔ ہن 2024 آئی گیا نا۔ 65 نی جنگ لڑی تے گئے سو، ہیں؟ 65 نی جنگ، ہاں، اللہ۔ بالکل، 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 بالکل۔ 65 نی جنگ تکی ساڑے بیڑے چ پلائی ہونی سی۔ اچھا۔ اچھا، جڑا جہاز اچھنا، اس پلائی نے نالے گزرنا۔ او کوئی انڈیا نا جہاز اچھنا سی، تے اس نے پچھے لگے ہوئے سے، ایک دو دفعہ یہ واقعہ ہویا کہ بالکل نالے ساڑے اس پلائی سو مندرے، اس نے پچھے دبے ہوئے تے جانے پے جناب عالی۔ منگلا ڈیم جسلے اپرائزنگ ہوئی، تکیا؟ جسلے منگلا ڈیم لایا نے۔ منگلا ڈیم، جنہاں دیہاڑے میں گیا، انہاں دیہاڑے نوٹس دتے اس نے۔ اللہ۔ تے لوک ماڑے سو بعد موو ہوئے۔ سمجھے کہ میں جائی رہیا۔ تے جڑے مطلب متاثرہ ڈیم ہوئے۔ تے اتھے ہن پاکستان رہنے پے ہو، کوئی کوٹھی چاڑھنے پے ہو یا ویسے ریلیکسمنٹ واسطے؟ کوٹھی ویسے یار، ہن پنشن ریٹائرمنٹ ہے، ساری زندگی گزاری باہرے ملکاں چ۔ اللہ۔ تے ہن خیال ہے جنہاں کہ پرانے اپنیاں جگہاں پر رہی ہے، مطلب آڑی باڑی جنہیں جگہ پھرنے ہو سے نکیوں، اتھا جانے۔ ایک جگہ میں سپیشل دسنا، اساں کول ہل ہل کلتان سی، پرانی ہونی سی۔ اللہ۔ اچھا، بالکل دریا ہونا سا، پار پاکستان تے رار آزاد کشمیر۔ اچھا۔ اچھا، اتھا جانے ہونے سے، جانے ہو پر بلور کھیلنے ہونے سے۔ میں سپیشل ایک دفعہ جگہ تکنے تے گیا۔ بلے بلے، پرانی یاد تازہ کیتی۔ میں اتھا بلور اساں کھیلنے ہونے سے۔ تے اے دسو کہ انگلینڈ نے لوگاں چ مثلاً گورے نا، کافر ہن، کافر ہی ہن نا۔ تے اساں نے اتھا جڑے ماشاءاللہ مسلمان رہنے، انہاں چ فرق کیا آ؟ انسانیت ہے نا، تے او وی انسان ہن، اساں وی انسان ہاں۔ اچھائی برائی فرق پیدا کرنی ہے۔ تو کیا سوچنے پے اتھے نے لوگ تے اتھے نے لوگاں نے بارے چ؟ انہاں لوکاں چ اچھائی ہے۔ اچھائی ہے؟ اچھائی ہے۔ اچھائی ہے انہاں لوکاں چ۔ تو حساب لا اتھوں جڑا اساں نے مزال، میں جانا، تساں جانے ہو، بڈھیاں بڈھے، کوئی 80، 90، 100 سال آ جانا، کسے نک بکنا ہونا، کسے کی مطلب ہے دنداں نسوار پائی وی بکنی ہونی ہے۔ اس طرح ہی ہے۔ اتھے پھر پھر کرنیاں گوریاں، نویاں نویاں، تے کوئی تے مطلب ہے لچ لچ کرنیاں اچھنیاں، انہاں نے منہ پونجنیاں، اچھا جی، نک پونجنیاں، سمجھے کہ نہیں؟ ماشاءاللہ، تو کوئی انہاں مطلب ہے کہ پراؤڈ کونی۔ لیسن ہے، لیسن ہے ویورز۔ اچھا، ایک گل اس طرح نہیں ہے ضرور، لیکن اس نے لیسن سالنے پے کہ اساں نے لوگ جڑے مثلاً بڈھے نا، انہاں نے نک بگنا ہوا ہے، او انہاں نے گوریاں مثلاً، خوبصورت گوریاں، پڑھیاں لکھیاں گوریاں، انہاں نے لک آفٹر کرنیاں۔ ایئرپورٹ پر باقاعدہ۔ کیا بات ہے، مطلب زبردست۔ باہر کڈسو جاسو، بڑی لک آفٹر کرنے۔ انسانیت ہے، اخلاقیات ہے انہاں چ۔ زبردست۔ اساں چ او حسن سار آنا ہونا، اخلاقیات ختم ہوئی گئی۔ اخلاقیات بالکل ختم ہوئی گئی۔ اسلام سب سو تساں کی لیسن ہی دینا ہے کہ تساں کی اخلاقیات، پڑوسی، یہ دو چیزاں ہی ہیں بنیاد۔ تے زندگی کتھے نی پسند ہے؟ اساں اکثر سوال کرنے ہونے ہاں کہ زندگی انگلینڈ نی پسند ہے یا پاکستان نی پسند ہے؟ زندگی پاکستان نی۔ ہائے ہائے، تے مزدوری انگلینڈ نی۔ اسے آیا پیسہ یو کے دا تے زندگی پاکستان نی۔ زندگی پاکستان نی تے مزدوری انگلینڈ نی۔ تے نمبر 2، اتھے ہن بچیاں نا کوئی فیوچر کونی، او چیز کس طرح زندگی گزارن؟ جس طرح اساں نٹھے سے اتھوں، کم کونی وائی، اتھے گئے ہاں، کمایا۔ ہن ساڑے بچے اتھے، انہاں نے اگوں بچے، او اچھی تے اتھے کیا کرسن؟ سمجھے کہ نہیں؟ اتھے مسیتی مطلب پالسن یا درس ہی پالسن، اس تو بعد جاب کونی۔ کالجاں سکولاں وچ جاؤ، یا تعلیم اس نے معیار نے مطابق تے ہی کونی۔ آنے انگلینڈ جیڑی ہے مٹھی جیل ہے۔ مٹھی جیل کی آخنے اس کی وجہ؟ بچہ تہاڑا پروگرام تے نہیں جانے نا؟ میں چاچا پروگرام میں دعا کرو، ہے تے تھیا۔ بس پھر گیا ہے تو پھر مڑنا نے۔ اللہ۔ جو گیا وہ مڑیا نہیں۔ اللہ پھر اپنے، پھر میں آپو بس ایکسپیرینس میں اپنا آپو دیساں کہ مٹھی جیل کیاں آیا۔ بالکل، جو گیا وہ مڑیا نہیں۔ اے مٹھی جیل ماری نقطہ مٹھی نظر نال۔ جیل چ یہ ہے کہ ویک ٹو ویک۔ اللہ۔ اے ویک تکی نہ تے اگلی ویک نے تو پلاننگ شروع کری دتی۔ او ختم ہوئی نہ تس نے اگلی کری دتی۔ اچھا، جے تو قرضہ دینا ترے ویکاں، چوتھی ویکاں تو دینا۔ سمجھے کہ نہیں؟ مطلب، مورگیج شورگیج کٹائی۔ پھسائی اوڑنے۔ پھسائی اوڑنے، ایسا پھسایا، بیلی آنے پھاتی جان شکنجے اندر، جو وینن وچ گنا۔ ہائے، ہائے، ہائے۔ رو نو کو رو محمد، ہن کرساں تیری منا۔ او صحابہ اتھوں جا نکلی آ، تاں کرساں منا۔ بہت مشکل ہے۔ بڑا، بڑا اوکھا ہے۔ بالکل جی۔ بالکل جی، یقین کرو، انکل والی گل، بڑے بڑے بندے آئے، ہمارے کچھ دوست نان سن کہ حاجی صاحب گئے تاں مڑے۔ یقین کرو، بالکل نہیں مڑے۔ او مڑے حالی اسا واسطے نے، چار ویکاں واسطے۔ اس تو اوپر ٹائم تاں نہ انہاں کی لبھا تاں نہ انہاں کیندا۔ اساں ہن مڑے ہاں مثال، اساں مڑے ہاں اور کس کاری ہوئی تے مڑے ہاں، کچھ بھی نہیں رہیا نا ہن۔ نکارا ہوئی تے۔ نکارا ہوئی تے۔ مطلب ہے تاں مڑے ہاں، ہن پرانیاں یاداں تازہ کرنے پے ہاں، تے جیڑے ینگ بچے او کتھے اچھنے اس ماحول وچ؟ اک تے اتھے کیا آخنے کہ انصاف کونی۔ لا کونی، قانون لا اینڈ آرڈر کونی۔ لا اینڈ آرڈر کونی، انصاف کونی۔ اکثر اساں ٹی وی پہ تکنے ہونے آں، کچھ دوست نے پروگرام بننا، اقرار الحسن نا پروگرام تکنا پیا ساں، اس وی بایا، اس آخیا اساں وی سنتا کہ اگر اتھے کوئی کیس ہوئی جانا تے تساں بہتر ہے کہ کچہری جانے ہو نا، وکیل کرنے تو بہتر ہے کہ تساں جج کری کنو۔ اے اس کی کیا وجوہات ہیں؟ بالکل، جج کری کنو کہ دیو دا سب کچھ کم فارغ ہوئی گیا۔ قائد اعظم نا نوٹ چلنا اتھے۔ قائد اعظم آپو تو ویسے دنیا گئے تھے، لیکن نوٹ چھوڑی گئے نا۔ ہے، یاداں اپنی پیچھے چھوڑی گئے۔ یاداں چھوڑی گئے، یاداں چھوڑی۔ انہاں چارے کی بھی پتہ نہیں کس طرح کوئی گھیرا کیتا نے، او ایمبولینس راہ خراب کری اوڑی نے۔ خیر جی، اتھے چکرم پر چکرم کیا بانا ہے۔ او شیخ رشید آنا ہونا، نتھو سنگھ، فتو سنگھ، سیم تھنگ۔ ہائے، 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 ہائے۔ ہیں؟ نتھو سنگھ، فتو سنگھ، سیم تھنگ۔ اتھے سارے نتھو فتو سارے سیم تھنگ ہی ہے۔ بس چاچا، اے ملک اللہ تعالیٰ نے ناں پر بنتا۔ تاں ہی جڑا ہے نا، اے ملک قائم ہے، اللہ تعالیٰ اس نے رسول نے ناں پر بنتا ہوا۔ تے باقی توبہ کرو، باقی اللہ تعالیٰ اساں ساری کی ہدایت ہے۔ تے اسے نال کوئی انسان اجازت، اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعا یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔